میں کیویں چاتی کہاڑی ودی۔ ڄل، میݙا رومالا کتھا ہے؟ چھوڑ چݨے کوں۔ مارکا جوان اندا پئے جیڑھا اوکھا ہے۔ نکل آ، نکل آ۔ مولی کوں درکدا ݙکھائے مارکا۔ کھڑ وت ہݨ، میں تیکوں آکھے یار ایویں نہیں سے پٹیندے۔ کٹوائی یار، تیݙے کٹھے وی جے نا۔ آ پیا میں ڄلدا پیا ہیں۔ مان آ ڳئی۔ چھک، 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 جلدی آ، چابی چا لا، چابی، چابی۔ سٹارٹ کر، سٹارٹ، جلدی، جلدی۔ دوستو، اے جیڑھی چیز میݙے ہتھ دے وچ ݙیہدے پیو، ایکوں کوئی عام چیز نہ سمجھائے۔ اے ٻہوں ہی طاقتور ہے، اور جیڑھے بندے دا دماغ کم نہ کریندا ہووے، ذہنی توازن کم ہووے، اور او بندہ ایکوں استعمال کر سڳدے۔ اور اے جیڑھے پاݨی دے نال تیار تھیندی ہے، اے بارشی پاݨی دے نال، رود کھوہی پاݨی دے نال ایکوں کاشت کیتا ویندے۔ ہک دفعہ گرمیاں دے وچ پاݨی دیاں جلے بارشاں آندین نا، بند ایکوں بھریندے، اساں آہدے سے کہ بند۔ اے ہک دفعہ بند بھرا کے نہیں، ول جیڑھلے زمین ایندی خشک تھیندی ہے، ول اے بیج سٹ ݙتا ویندے۔ بیج سٹ کنے پورے 6 مہینے ایکوں چھوڑ ݙتا ویندے۔ 6 مہینے دے بعد اے فصل تیار آن تھیندی ہے بغیر پاݨی دے، اوہو ہی پاݨی جیڑھا ایندی زمین وچ چھوڑیا ویندے۔ لیکن اساں ایکوں اپݨی زبان وچ چݨا وی آہدے سے، اور جیڑھا ساوا ہووے اوکوں ڈڈا وی آہدن۔ اور کافی لوگ آہدن کہ چݨے کھادے کرو، سیاݨے لوگ آہدن، ڈاکٹر لوگ آہدن چݨے کھادے کرو، دماغ تیز تھیندے۔ تے ول ایندی دال وی بݨائی ویندی ہے اور اوہی ٻہوں فائدہ مند ہوندی ہے۔ ماشاءاللہ زبردست ڈڈن، پچادھ دے ڈڈن تیار ہن۔ ایں سال اساں وی نسے کھا سڳیے، دوستیں کوں وی نسے گفٹ کر سڳیے، کیونکہ ماہ رمضان شریف ہے۔ تے ایں چݨے کوں اساں علاقے دے وچ دوستیں دے نال گفٹ دے طور دے اتے وی پیش کریندے سے۔ تے تساں ساریاں دوستیں کوں اللہ سلامت رکھے۔ اتھاں ہزاریں دی تعداد دے وچ ایکڑ ہن جیڑھے رود کھوئی دا علاقہ ہے، یا اتھاں جوار کاشت کیتی ویندی ہے، یا ٻاجھری کاشت کیتی ویندی ہے، یا چݨا یا سرم، ایہو جہاں ہی فصلاں کاشت کیتیاں ویندن۔ تے ویڈیو کوں زیادہ توں زیادہ شیئر کریسو اور میکوں ݙسیسو اے چݨا، اے ڈڈے کیندے کیندے علاقے تھیندن اور کیرھے کیرھے علاقے تھیندن۔ تے باقی کمال محبتاں، شکریہ۔ ہاں جی۔ بے بہا چݨا تھیا پئے۔ ماہ رمضان شریف ہے، چݨے کھادے کائن سے، دل ٻہوں آہدے چݨے کھاؤں، ڈڈے کھاؤں، ہݨ ولا او پک ڳئن سارے، کتھائیں کتھائیں ساوے ہن، کوئی ترتیب بݨا۔ انہیں دی قسمت ݙیکھ، ماہ رمضان دے وچ ہن پٹ چوری نہیں سے سڳدے۔ ہاں، چوری کیا ولا کھا ہی نہیں سے سڳدے۔ کھا ہی نہیں سے سڳدے۔ اچھا، ہݨ جیویں کرݨے، اڄ میکوں چݨے کھواوݨے، لیکن میکوں بندے آکھیا ہے، جیڑھے بندے دے بند اچ آئے کھڑو، ہاں۔ اے بندوق دے بغیر نہیں چھڑیندا۔ اڳوں تیری مرضی ہے۔ بندہ اوکھا ہے۔ بندہ اوکھا ہے، چݨے کھاوݨے ہی اوکھے کنے پتہ لڳے۔ پچھے انتظار کر، اڳوں اندھاریاں راتیں اندیاں پن، چوری پٹیندے پیوں۔ اندھاریاں راتیں تک مکدے ݙیکھ، اندا کینی پیا کݙاہوں۔ کینی اندا، کینی پیا۔ بندہ ایݙا الاٹھ دے پاسوں ودا ہی وی ہے۔ میں تاں ڄلوں آ۔ ہاں، مرادا نکلݨ والی کار۔ ہے ایہو جیڑھا اندا پئے ݙیہدا پئیں۔ ہاں۔ ابا وہ چابی کتھا ہے؟ کہاڑی چاتی ودی۔ چابی کتھا ہے؟ چابی میں کیویں چاتی کہاڑی ودی۔ ڄل، میݙا رومالا کتھا ہے؟ چھوڑ چݨے کوں۔ مارکا جوان اندا پئے جیڑھا اوکھا ہے۔ نکل آ، نکل آ۔ مولی کوں درکدا ݙکھائے مارکا۔ کھڑ وت ہݨ، میں تیکوں آکھے یار ایویں نہیں سے پٹیندے۔ کٹوائی یار، تیݙے کٹھے وی جے نا۔ آ پیا میں ڄلدا پیا ہیں۔ مان آ ڳئی۔ چھک، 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 جلدی آ، چابی چا لا، چابی، چابی۔ سٹارٹ کر، سٹارٹ، جلدی، جلدی سٹارٹ۔ یار، آ چݨے دے راہ تے کھلے پیا مر۔ لاک کھول، لاک کھول، وچ تا پٹی جی۔ اوویں چا جیڑھی پٹی ادوں۔ بھا ہوا پائے رہے ویندے، نشانی نہ ہووے، ڄل توں۔ لاک نہیں کھلدی۔ پئے بار تھی میں تیرے کنے ڈکیتی تے تک نہیں مینی وایا جان، چݨیاں مݨیاں دی چوری ہے۔ ابی چا، ابی چا۔